سرہاݨ توں سر نئیں چا سڳدے، تیݙا منتاں کون لہا سڳدے؟ اساں ماݨ توں سر نئیں چا سڳدے، تیݙا منتاں کون لہا سڳدے؟ تیݙا منتاں کون لہا سڳدے؟ کݙی ایں اپݨے وس پوندے ہیں، تھی وس توں بے وس پوندے ہیں۔ کݙی مونجھ کنوں وس پوندے ہیں، کݙی ایں اپݨے وس پوندے ہیں، تھی وس توں بے وس پوندے ہیں۔ تیݙی مونجھ کنوں وس پوندے ہیں، ایویں وس پووݨ، ایویں وس پووݨ، ایویں کہیں کوں کون وسا سڳدے؟ کݙی ایں اپݨے وس پوندے ہیں، تھی وس توں بے وس پوندے ہیں۔ تیݙی مونجھ کنوں وس پوندے ہیں، ایویں وس پووݨ، ایویں وس پووݨ، ایویں کہیں کوں کون وسا سڳدے؟ تیݙا منتاں کون لہا سڳدے؟ اساں ماݨ توں سر نئیں چا سڳدے۔ اچھے آکھے جو تھوڑیاں تساں پڑھسو، صرف ماحول بݨاوݨ واسطے چار شعر ٻئے سݨاوݨ چاہنداں کہ وت ٹھل پیاں ٻیڑیاں پتݨے توں، وت ٹھل پیاں ٻیڑیاں پتݨے توں، کوئی ہیل ݙکھݨ دی گھل پئی اے۔ وت ٹھل پیاں ٻیڑیاں پتݨے توں، کوئی ہیل ݙکھݨ دی گھل پئی اے۔ وت کھل پئے ہن پھل سرمی دے، کوئی تات لباں دی چل پئی اے۔ وت کھل پئے ہن پھل سرمی دے، کوئی تات لباں دی چل پئی اے۔ کوئی مکھڑا مل پئے کھلدے ہوئے، وت ڳالھی دلڑی بھل پئی اے۔ وت ٹھل پیاں ٻیڑیاں پتݨے توں، کوئی ہیل ݙکھݨ دی گھل پئی اے۔ وت کھل پئے ہن پھل سرمی دے، کوئی تات لباں دی چل پئی اے۔ کوئی مکھڑا مل پئے کھلدے ہوئے، کوئی مکھڑا مل پئے کھلدے ہوئے، وت ڳالھی دلڑی بھل پئی اے۔ توں ہر کہیں دا، توں کہیں دا نئیں۔ توں ہر کہیں دا، توں کہیں دا نئیں۔ ڳنڈھ چیڑھی ہئی، ہݨ کھل پئی۔ توں ہر کہیں دا، توں ہر کہیں دا، توں کہیں دا نئیں۔ ڳنڈھ چیڑھی ہئی، ہݨ کھل پئی اے۔ تیݙے بھرپور تل دے وچ موجود عہد دا ہک ماݨ بھریا شاعر، محبوبی رنگ اچ انتہائی قابل لہجے دا شاعر، ساݙا پیارا سڄݨ سئیں اصغر گرماݨی کوں میں گزارش کردا۔